ينعلبوها Coupe d'Afrique. مبروك عليك يا الغجة، مبروك عليك. ابكوا، فإن من بكى اليوم كأنما بكى طول عمره. الشعب الجزائري، اقسم بالله الا خسرنا، اقسم بالله العظيم وربي ينحي عليا صحتي، غير صادي باع لكم الماتش، هو اللي باع الماتش هذا وباع الماتش parce que راه هكذا راه متفاهم مع القجع. واش يحوس؟ حوس يولي président تاع la CAF، هذا هو الهدف تاعو، ديروها مليح في بالكم. و le seul اللي يقدر يعاونو كي يولي لقجع président تاع la FIFA، هذا هو الهدف تاعو، باش صادي يولي président تاع la CAF. وهذه مشد مد يا احمد، مدلي ونمدلك، مدلي ونمدلك. خويا. شو معكم هذا الجزائر. اه. شو الجزائر. ان شاء الله. اه، هو deuxième qualité، ما première qualité راه المغرب. إقصاء المنتخب الجزائري، الكل يفرح. طبعا نهضروا على دويلات من قارة آسيا، نهضروا أيضا على ربما بعض الدويلات هنا في إفريقيا. ايش بيك خو؟ أقصي المنتخب الجزائري بمؤامرة والعالم كله يرى. لماذا أنت سعيد لهذه الدرجة؟ لأنه تنتظر سقوط الجزائر، تنتظر سقوط الجزائر وأنت لم تشاهد ربما بلدك في أعلى المستويات. تفرح لفشل الآخرين لأنك إنسان فاشل، بل تنتظر سقوط الناجح لأنك إنسان فاشل. فتحيا الجزائر، 1 2 3 vive l'Algérie، وتبا لكم. لا، أنا أتحدث عن حكم مكلف بمهمة إقصاء المنتخب الجزائري. من لأنه صار كلفه فضيحة. بهذه المهمة؟ هذا السؤال من بدر. هل هذا السؤال لا. يوجه لا لا لا. أنا هذا الكلام لا لا لا. لا لا، هذا الكلام وحيد وحيد. لا. الله لا. يرضي عليك. هذا وحيد. الكلام لا، لا، موجه لا، موجه نظرية- للجنة التحكيم. لا لا. أنت نستحضر قلت لا. موجه نظرية- هو ذكر مكلف. لا، شوف. إيه، مكلف من مين؟ جاوب. هذا من الكلام من؟ هذا السؤال. انت جاوب. لا، وانت قلت مكلف بالمهمة. مكلف من من؟ المهمة. مكلف بمهمة إقصاء المنتخب الجزائري. من؟ هذا من؟ هذا الكلام من يوجه كلم؟ للاتحاد الافريقي. طيب. من من؟ لو أكيد. اراد الاتحاد الافريقي يقصي في دور الربع امام الكونغو، هل هذه اول مرة تحدث ازمة تحكيميه مع الجزائر؟ اخطاء تحكيميه يا بدر تحدث الدين، لاول بدر مرة في الدين، مباراة بدر الجزائر، الدين. ما حدثت في بدر المباريات الدين، السابقة. انت بنفسك قلت هذه ركلة جزاء، فتحي أنا قال ركلة بقول. جزاء. الجزائر دولة ضاربة بيد من حديد، والله قالت لهم يتعاود الماتش، ما كانش قسما بالله غير نقفل عليكم الغاز والبترول. هاي باش نقولها لكم من الاخر، والله غير يركعوا. انا نفتخر باللي كان جزائري، لماذا؟ لانه قرارات رئيس الجمهورية السي عبد المجيد تبون كانت قرارات في محلها نهار قرر يقطع العلاقات مع المغرب. شوف، هما عندهم على كل حال des données اكثر منا. حنا راك تشوف واش راهم يديروا لنا في ال sport برك، في ال sport ما حبوناش الخير. Imaginez نتايا حركة ارهابية اسمها le MAK حبت تدي منطقة استقلال منطقة القبائل هكذا، ويساندوا فيها ويديروا لنا غير المشاكل، يساندوا في الكيان الصهيوني ضد الجزائر، فهمتني؟ Imaginez ما عندناش رئيس اللي عنده نظره استشرافيه، باقي ياكلونا اكثر. اليوم الحمد لله، الحمد لله، finalement انا قلتها البارحة كريم شيخ، واش قلت لكم؟ صح. انا كي تكلمت على كاس افريقيا، واش قلت لكم؟ قلت لكم مسالة حياة او موت للقجع، ما يقدروش يورغانيزيو la CAN ما يديوهاش. مبروك عليك يا الغجة، مبروك عليك، مبروك عليك يا الغجة، مبروك عليك، مبروك عليك يا الغجة، مبروك عليك، مبروك عليك يا الغجة، مبروك عليك. قلت لكم بلي la Coupe d'Afrique impossible نديوها حنا. نعم. قلتها لكم impossible، قلتوا لي علاش؟ قلت لكم impossible، la Coupe d'Afrique 90 95% dirigée، راهي رايحة لطريق وحده تحبس لتما. À partir du moment اللي ولا ال football يديريجا و les arbitres يديروهم في الجيب. محلل قنوات ليكيب الفرنسية الصحفي غريغوري شنايدر قال ما سيكون جيدا هو أن نكسب بعض الوقت ونعطي كأس مباشرة إلى البلد المنظم وأن نتوقف عن اعتبار أنفسنا متفرجين أغبياء. ابكوا، فإن من بكى اليوم كأنما بكى طول عمره. Sinon هاد الدراري هادو اللي شفتهم اليوم كانوا تخرج مهزله، كانوا يبهدلونا لان ما عندهمش ضمير، ما جاوش للكره. هادو جاو يديروا الكولسه، شراو ايطو وشراو الكاميرون وشراو l'arbitre وشراو اللي يلعبوا ضدك، شراو كل شيء. هادو sont capables، هادو جاو يدوا la Coupe d'Afrique après 50 ans، quel que soit. نقول لك جيب le reste du monde ما تربحش. لا، هذه حقيقه، وين ما نروحوش؟ لا، ما نروحوش. شفنا كلش بعينينا. نهضروا على الجزائر، نهضروا على نهضروا على الجزائر ونهضروا على التنزاني ونهضروا على كل الاندية اللي ظلموا ظلموا. ونيجيريا تشوف ضد المغرب، راح تشوف بعينيك واش راح يصرى. المغرب تروح finale والمغرب تدي la Coupe d'Afrique. باش ما نتفرعوش برك. والحمد لله، انا نقول لك درك من هذا المنبر، الحمد لله اللي ما رحناش en demi-finale. انا فرحان من هذا الباب، ما نلعبوش معاهم. احنا جينا نلعبوا كره نقيه، ما جيناش احنا باش نترافيكيو ونشريو ونبيعوا في الضمائر. هادو ناس يخدموا سيادهم، احنا عندنا كرة القدم وبس. ابكوا فإن من بكى اليوم كأنما بكى طول عمره. صحتكم l'arbitre ballon، والله ما ربحتونا. الله العظيم. احنا عند ربي ديناها. عند ربي سبحانه، حنايا ريال ولا غير ديناها. من صميم القلب، الحمد لله كي ما ربحناش. يا اخي من قبيلة critiqué، من قبيلة j'ai critiqué. نقول لكم الحمد لله باش يموتوا les journalistes ولا يديهم للحبس ولا يموت مناصر في المدرجات، ينعلبوها Coupe d'Afrique. ها حبيتوا تديوها انتوما، اديو la Coupe d'Afrique بالمواقف تاعكم المخزيه، تبقى وصمة عار في تاريخ افريقيا، في تاريخ العرب، في تاريخ المسلمين. حنا الجزائر انا الرز ولا نكنو، انا الرز ولا نكنو، نقولها لك بالامازيغيه، على بالك واش هي؟ ها نتكسروا وما نركعوا. وبصحتنا صحتنا. ولي للفار ولا نحبس البالون في البيناتي يا خويا، حبس. انا هناك les joueurs يخرجوا كاع سسبونديني من Coupe d'Afrique، ما نلعبهاش. كاين الفار، وري لي. قال هكا السيد tribune دي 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 دي. الدورة لماذا تلطخ تأهلها بالحديث دائما عن مساعدة les الحكام؟ investissements اللي نداروا au nom de la CAF، les crédits bancaires اللي نداروا au nom de la CAF، impossible la coupe هادي تخرج من بلاصة واحده. المغرب تملك منتخب محترم، هل هي بحاجة إلى مساعدة الحكام؟ Est-ce que vous pouvez parler? Qu'est-ce qui s'est passé? السلام عليكم، مرحبا بكم قناتكم المملكة المغربية. هاد القناة اللي كتهتم بأي حاجة عندها علاقة بالمغرب. نهار جديد وفيديو جديد. فيديو ديال اليوم هو ملخص لأشنو كيقول الإعلام الجزائري والتونسي والمصري والعربي على الحكام اللي شدوا الماتش ديال البارح ديال الجزائر اللي خسرات فيه. نتمنى الفيديو هذا يعجبكم.